هي ڳالهه ته ٻڌ، ايڏو تيار ويار ٿي صبح صبح ڪيڏانهن ٿو وڃين؟ ويهه ته سهين. دوستن سان ملڻ ٿو وڃان. ڪافي ڏينهن ٿي ويا آهن، تنهنجي شادي کان پوء انهن سان آئون مليو ئي ناهيان. اي وڃ ڀلي، پر سگهو اچ، تو ڌاري مون کي مزو ڪين ايندو. سک ته مون کي به ٻاهر ڪونه ايندو، پر ڇا ڪيان؟ سنگت ٽوڪون ڪندي، خبر اٿئي ڇا چوندي؟ رن مريد ٿي ويو، زال جو مڄو ٿي ويو. انهيء ڪري زماني سين دوستن سان ملڻ ضروري آ. اي راڻا، هي ڪجاڙي لاء چٿرون ڪندا. خبر اٿئي دوست ڇا چوندا؟ گهرئون نڪري ئي ڪونه ٿو. زال اهڙو جڪڙي ڇڏيو اٿس زنجيرن ۾ جو ٻاهر نڪري ئي ڪونه ٿو. هم. منهنجي گونج، آئون تنهنجو ٿي ويو آهيان، تون منهنجي ٿي وئي آهين. ۽ ها هڪڙي ڳالهه ٻي ٻڌ. آهستي آهستي اڪيلي رهڻ جي عادت وجهي ڇڏ. اي خبر ته ڳنهي اچ. امان ۽ بابا وارن ڏي اي مجيري ڪو ظلم ته ڪينهي ڪيو. تون فڪر ڇو ٿي ڪرين؟ آئون ويٺو آهيان نه. منهنجي هڪ ڌڌڪار ڪنڌارن جا ڪنڌ جهڪائي ڇڏي. هي چنيسر گنجو آهي ڇا؟ چڱو هاڻي هڪڙو ڪم ڪر. گهر جو ڪم ڪار ڪر. آئون دوستن ڏانهن ٿي هيئن موٽي ٿو اچان. منهنجو ساهه ته تو ۾ اٽڪيل آهي چري. هي جلدي اچڻ واري ڪر. اڙي سر لڳي توسان سر لڳي آهي. اتي منهنجي دل ئي ڪونه لڳندي آ. ساهه تو ۾ اٽڪيل آ. گهر جو ڪم ڪار ڪر. هي هائو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.